غیراں اچ شادی کر، کیونکہ اپݨے وچ شادی کرݨ نال بیماریاں پھیلدن۔ معلوم تھیا، اے یہودیاں دی سازش ہے، عیسائیاں دی سازش ہے، ڈاکٹراں دی سازش ہے۔ صرف اور صرف اے چاہندن کہ آپس وچ رشتہ داری ختم تھیوے، جوائنٹ فیملی سسٹم ختم تھیوے، اے جیڑھا ہک ݙوجھے دے ݙکھ سکھ شریک تھیندے نے ختم تھیوے۔ جیویں انگریز کلھے ہن، مسلمان ہی، ٻولو ٻولو، کلھے تھی ونڄن۔ جیویں انہاں دے پتر 18 سال دے تھین، کوئی پتہ نہیں اوں کتھے منہ ونڄ مارے، دھی جوان تھئی، اوندا کوئی پتہ نہیں کوئی۔ او چاہندن کہ بے غیرتی عام ہووے، بے حیائی عام ہووے، فحاشی عام ہووے، عریانی عام ہووے، تاکہ انہاں مسلماناں دے گھر جناب غیرت مند خاتون ہووے ہی نہ، کیونکہ جب تک عزت دار خاتون موجود رہسن، زہرا دیاں کنیزاں موجود رہسن، تب تک محمد عربی دے نوکر پیدا تھیندے رہسن، مصطفیٰ دے غلام پیدا۔ سبحان اللہ دی آواز کینی۔ میرا پتر ٹھڈا پاݨی پلاؤ، ٹھڈا۔ ہک ٻیا جا کے کوئی ٻیا تہاݙا کینی ٻیٹھا سی، کہیں ٻال کوں آکھو جی۔ میرا پتر، شادی دا موقع ہے نا، پاݨی دا پلاؤ کڑے جیو۔ اٹھو میرا پتر، پاݨی بھرو جیو، گرمی۔